قومي اسيمبلي ۾ مخالف ڌر جي سربراهه خورشيد احمد شاهه چيو آهي ته سنڌ جو گورنر آئيني عهدي تي ويهي شاهه کان وڌيڪ شاهه جو وفادار ٿيڻ جي ڪوشش پيو ڪري، جيڪڏهن کيس نون ليگ لاء سياست ڪرڻي آهي ته هو گورنر واري عهدي تان استعيفيٰ ڏي. سنڌ جي چيف سيڪريٽري جي آفيس ۾ سکر جي ترقياتي رٿائن جي حوالي سان گڏجاڻي ۾ شرڪت بعد ميڊيا سان ڳالهه ٻولهه دوران خورشيد شاهه لوڊشيڊنگ واري اشو تي وفاقي حڪومت کي سخت تنقيد جو نشانو بڻائيندي چيو ته شريف ڀائرن عوام کي ٽن مهينن اندر لوڊشيڊنگ ختم ڪرڻ جو ڏٽو ڏئي اقتدار حاصل ڪيو. جو موجوده حڪومت هي اس ني اپني اقتدار ۾ آني ڪي ليي ايڪ فالس قسم ڪي ڪمٽمينٽ ڪي لوگون سي غلط بياني ڪي ڪي هم لوڊشيڊنگ ڪا خاتمه ڪر دينگي اور 3 مهيني ڪي اندر لوڊ شيڊنگ ختم ڪر دينگي اگر آپ ني همين ووٽ ديا لوگون سي ووٽ ليا سنڌي ۾ ڪهتي هي اس ڪو ويسا گهاتي تو اس قسم ڪي بات ڪي. مخالف ڌر جي سربراهه جو چوڻ هيو ته وزيراعظم نواز شريف جي ڀارتي واپاري سجن جندال سان ڳجهي ملاقات سبب ڪيترائي شڪ ۽ خدشا جنم وٺي رهيا آهن. ان حالات ۾ هماري پرائم منسٽر صاحب ايڪ بزنس مين سي انڊين بزنس مين سي سيڪريٽ ميٽنگ ڪر رهي هين تو ان ڪو تو بتانا چاهيي ڪم سي ڪم ڪي يي سيڪريٽ ميٽنگ ڪي پيڇي ڪيا ٿا. هن چيو ته وفاقي سرڪار مان جان ڇڏائڻ لاء سڀني سياسي پارٽين کي گڏجي گرينڊ الائنس جوڙڻ گهرجي، I S P R پاران ٽوئيٽس جاري ٿيڻ جي ڊگهي تاريخ آهي پر هن ڀيري I S P R جي ٽوئيٽ تي وفاقي حڪومت جو اعتراض سمجهه کان ٻاهر آهي. پهلي مرتبه تو نهين هوا هي اس سي پهلي باجوا بڙي ٽوئيٽ ڪرتا ٿا پتا نهين اس وقت آپ لوگون ڪو ياد ڪيون نهين ٿا يي پهلي مرتبه ٽوئيٽ هوا اس وقت انٽيريئر منسٽر ڪو ياد نهين ٿا اس وقت ڪهه ديتي ڪي يي غلط هو رها هي اس وقت نهين بولا اب ڪيون بولا اچھا ٽوئيٽ اتنا زهر قاتل هي تو پرائم منسٽر هائوس ۾ بيٺي هوئي لوگ ٽوئيٽ پي سارا دن چلاتي هين. خورشيد احمد شاهه چيو ته چيف سيڪريٽري آفيس ۾ گڏجاڻي دوران سکر جي ترقياتي رٿائن لاء مختلف منصوبن تي غور ڪيو ويو آهي ۽ تمام جلد سکر ۾ ميگا پراجيڪٽس مڪمل ڪيا ويندا. مخالف ڌر جي سربراهه خورشيد احمد شاهه جي ميڊيا سان ڳالهه ٻولهه دوران صوبائي وزير سيد ناصر حسين شاهه ۽ اويس قادر شاهه پڻ موجود هئا. ڪئميرا مين غلام مصطفيٰ رند سان گڏ Ghazi Jhandir, Sindh T V news, Karachi.